Salut les amis, j'espère que vous allez bien. معكم عزيزي مرحبا فيديو جديد او في دار جديد. الا كنتي انت ولاتي اول مره تشوف القناه ديالي تنقول لك مرحبا بك في القناه ديال امين زيتي. الهدف ديالها تعليمي 100%. ما تنساش تابونا على الجرس باش يبقى وصلك ديما جديد. الناس اللي تيجا ابوني تنقول لكم ميرسي بوكو على الكونفيونس ديالكم، لي كومونتير الزوينين تخليوني ديما موتيفي وتبحثوا تنقلب تندير حوايج غادي يفيدوكم او نيفو د لابرونتيساج ديال لا لونغ فرونسيز. اليوم ان شاء الله غادي نقرا لكم اون بتيت هيستوار من هذا لو ليفر هذا. ديجا هضرتكم على هذا لو ليفر ونصحتكم انكم تشريوه. هذا فيه دي زيستوار إليستري، زعما فيه قصص مصوره، فيه حتى التصاور ديالهم، وفيه دي تاكست اللي هما ساهلين. يعني اي واحد باغي يتعلم لا لونغ من لا باز من الجدر من الاول، هذا نصيحه ليك غادي يفيدك، غادي يعلمك. وقلت الا كان عندك مزيان لا لونغ، هذا مزيان في لا ليكتور، زوين، غادي يرجع يخليك شاد مزيان لا لونغ ديالك، تقرا ولا تقراش. الوغ لو ليفر سميتو بيان ليغ اي كومبروندر، راه موجود تقريبا في كاع لي ليبريري، زعما كاع المكتبات، داير تقريبا شي 25 درهم ولا 30 درهم كاع او ماكسيموم. راه كاين في المغرب، كاين في الجزائر، كاين في كاع الدول، حيت بعض الاصدقاء تيتابعوني من الجزائر ومصر وتونس وهاد الدول، راه موجود هاد الكتاب هذا غتلقاو. بالنسبه للناس اللي في فرنسا، في كندا، في بلجيكا، حتى هو غادي تلقاو. سوا لقيتوه هكا امبريمي، الوغ ليفر هكا امبريمي، سينون الا ما لقيتوش تقدروا تيليشارجيو، ديروا غير في جوجل بيان ليغ اي كومبروندر وكتبوا، حيت دابا هو كاين فيه بزاف ديال كتب هاد الكوليكسيون اش ترونشار، كتب كوليكسيون اش ترونشار بيان ليغ اي كومبروندر، غادي يطلع لك هاد لو ليفر هذا. غادي تبدا تتبع معايا فيه القصص ان شاء الله باذن الله. غادي نبداو باول قصه ان شاء الله. هو داير بحال هكا زوين اصلا، حتى الستيل ديالو والورق ديالو تيحفزك انك تقرا. هذاك الورق القديم شويه يعني تيعطيك واحد لونفي انك تقرا. غادي نبداو باول استوار غادي نقرا لكم اليوم، عنوانها او بور دو لا مير، في جانب البحر، او بور دو لا مير. الوغ ركزوا معايا فيها راتكم ستا باش نقراها لكم، تبعوا لي زيكسبريسيون. دابا غادي يبان لكم هكا، غادي تبان لكم القصه، حاولوا تبعوا معايا، تبعوا لي زيكسبريسيون، تشوفوا كيفاش تيتقراو الكلمات هكا ان شاء الله باش تغنيو الرصيد اللغوي ديالكم والرصيد المعرفي ديالكم. نخليكم مع لا فيديو. فوالا ركزوا معايا اصدقائي الله يخليكم. ليستوار ديالنا عنوانها او بور دو لا مير، بجوار البحر. الوغ ميشيل باغ اون فاكونس. ميشيل هو لو نون ديال هاد لو بوتي غارسون. باغ اون فاكونس، غادر ولا ذهب في عطله، فاكونس وعطله. سون بير، سون بير هنايا هذا ادجيكتيف بوسيسيف، تنقولوا مون بير ابي، طون بير ابوك، سون بير ابوه. سون بير لا كوندوي ا لا غار، لا هادي تتعود على الغارسون، زعما مشى به ولا ساق به لا غار. en voiture، في السيارة. ميشيل va prendre le train، ميشيل سوف يأخذ القطار. هذا لو فيرب aller، تنستعملوه الاستعمال الثاني ديال لو فيرب aller من غير يذهب، تنستعملوه كفيتور بروش. تنقول لك je vais prendre، سأخذ، tu vas prendre، ستأخذ، il va prendre، هو هذا ميشيل va prendre le train، سوف يأخذ القطار. il va passer quelques jours، il va عاوتاني هو لو فيتور بروش، il va passer سوف يقضي، سوف يقضي، تنقول لك je vais passer، سأقضي، tu vas passer، ستقضي، il va passer، سيقضي. quelques jours، بعض الأيام، au bord de la mer، بجوار البحر. عند من؟ chez، عند son oncle، son عاوتاني mon oncle خالي، ton oncle خالك، son oncle خالو. alors خالو ولا عمه، oncle هو خالو ولا عم. il est heureux، هذا le verbe être، هذا heureux adjectif. alors il est heureux de quoi؟ de partir، هو فرح للمغادرة ولا للذهاب. il n'a jamais vu la mer، il هنا النفي، عمرو jamais vu، le verbe voir، عمرو شاف البحر. bon voyage ميشيل، رحلة سعيدة ولا سفر سعيد ميشيل. voici la gare de Villeneuve-sur-Mer، voici ها هو، لا gare هو المحطة، de Villeneuve هذه اسمية ديال واحد لا gare. le train s'est arrêté، le train s'est arrêté، القطار توقف. quels sont ces deux garçons qui attendent Michel sur le quai؟ quels sont، من هم les deux garçons، هؤلاء الأطفال qui attendent، الذي ينتظرون ميشيل sur le quai، على الرصيف. le quai هو الرصيف ديال القطار. ce sont les cousins de Michel، ce sont إنهم، هنا في الجمع تنديروا ce sont، في الجمع تنقولوا سي، فهمتوا؟ سي في المفرد، في الجمع تنقولوا ce sont. مثلا تنقول لك سي لو كوزان، ولكن هما جمع تنقولوا ce sont les cousins de Michel، أبناء عم ولا أبناء خال ميشيل. ils sont venus le chercher à la gare، إنهم أتوا مثلا لاش للبحث عليه في المحطة. avec Pierre et Jean، بيير هما لي كوزان سميتهم، واحد سميتو بيير واحد سميتو جون. Michel va bien s'amuser،
ميشيل هو عاوتاني لو فيرب، قلنا لو فيرب aller صرفنا في الفيتور بروش. bien s'amuser سوف يتمتع. la maison de l'oncle بيت الخال ولا بيت العم et au bord de la plage بجوار الشاطئ. ميشيل voit la mer pour la première fois. ميشيل رأى الشاطئ ولا البحر pour لأول مرة. la première fois أول مرة. la mer est là. البحر هنا. tout près قريب جدا. sur l'eau bleue على ولا في الماء الأزرق. des bateaux se promènent زعما قوارب أو باخرات مالها تتحرك. se promène ولا تدور. c'est le soir إنه المساء. عقلوا دابا سنشرح لكم كلمات باش تفهموا. il est trop tard pour se baigner. il est trop tard. trop tard هو فات الوقت ولا مشى الحال. pour se baigner للسباحة. et Michel est fatigué. ميشيل مالو fatigué. هذا تيتسمى adjectif وصف عيان تعبان. il se couchera de bonne heure. il se couchera de bonne heure سوف ينام باكرا. et demain matin وغدا في الصباح il ira sur la plage. il ira هذا الفيتور ديال لو فيرب aller. سيذهب إلى الشاطئ. نقدروا نقولوا هنا il va partir sur la plage هي صحيحة ولا il va aller sur la plage هي صحيحة وما قالوا il ira sur la plage. il est 8 heures du matin. إنها 8 صباحا. ميشيل dort dans sa chambre. ميشيل نائم في غرفته. dans sa chambre. هنا chambre مؤنث. alors تنقولوا ما chambre بحال اللي شفنا قبيله مون بير هكذا حيت مؤنث تستعملوا ما. في المذكر تنقولوا مون. ما chambre تا chambre غرفتك. sa chambre غرفته. ودون تنديروها فاش تكون عندي شيء مغلق مكان مغلق. dans sa chambre. la fenêtre est ouverte. la fenêtre هو النافذة. ouverte مفتوحة. ما قلناش la fenêtre est ouverte قلنا ouverte. علاش؟ حيت la fenêtre راه لا. alors féminin تنديروا ouverte. masculin تنديروا ouvert. le soleil brille déjà dans le ciel bleu. الشمس le soleil هو الشمس. brille هي مشعة ولا مشرقة. déjà زعما من قبل. dans le ciel bleu. le ciel هي السماء bleu زرقاء. un vent frais vient de la mer. واحد الريح تنقولوا طري ولا واحد الريح بحال تنقولوا باقي نقي جاي منين؟ من البحر. il caresse le visage de l'enfant endormi. زعما تيلمس ولا تيداعب هذاك الوجه ديال لو فيزاج هو الوجه de l'enfant endormi ديال الطفل النائم. اتفقنا؟ نكملوا ليستوار ديالنا. à 9h في 9 صباحا بطبيعة الحال. Jean et Pierre. شكون هما Jean et Pierre؟ c'est les cousins de Michel. sont venus réveiller. أتوا مالهم باش يفيقوا ميشيل. il lui هاد لوي على من تتعود على ميشيل. هذا تيتسمى pronom tonique. il lui apporte un joli maillot de bain. هو لبس واحد المايو. مايو هو شورت ديال السباحه وداك الشيء فهمتوا؟ ما عرفتوش باللغه العربيه مهم شورت ديال السباحه. مايو دو بان. دو بان هو السباحه. فيغ اخضر اي بلون وابيض. اخضر وابيض اللون ديالو خضر وابيض. سي لونكل كي لا اشتي. سي لونكل انه عقلتوا على هذيك ديال قبيله قلت لكم الا كان الجمع تنقولوا سو سون. قلت لكم سو سون لي كوزان. دابا سي لونكل حيت غير واحد تنقولوا سي. سي لونكل كي مالو لي شراه. اللي شراه كي لا اشتي. اللي شراه ليه. لا تتعود على ميشيل. بوغ ميشيل ولا هنايا لا اشتي على المايو. لا اشتي هي داروا بوغ ميشيل من اجل ميشيل. دون زان ماغازان. دون زان ماغازان من واحد المتجر. مي طون مايو لبس المايو ديالك. اي فيان جوي سور لا بلاج افيك نو. وتعالى اي فيان وتعالى جوي تلعب سور لا بلاج افيك نو. تلعب في البحر معانا. افيك نو هما حنا. شكون هما؟ لي كوزان دو ميشيل. الوغ هاد لو تاكس هذا شفنا البارتي نيميرو 1 ديال او بور دو لا مير. تنتمنى ان ليكسبليكاسيون تكون عجباتكم. حاولت نشرح لكم كلمه بكلمه باش تستغنيو الرصيد اللغوي ديالكم. تفرجوا فيه بليزيور فوا. نوبليي با دو بارطاجي افيك فوز امي لا فامي ديالكم في لونطوراج ديالكم هكا باش كلشي تعمل فائده. ونتحمس ونبدا ندير لكم دوطخ ان شاء الله دوطخ تاكس هكا باش يغنيو الرصيد المعرفي ديالكم. كيف شفتوا كانت هذه البارتي الاولى من هاد ليستوار هادي ديال او بور دو لا مير.
هذا غير الجزء الاول، باقي الجزء الثاني. الا عجبتكم القراءه وعجبكم هذا لو ستيل هذا قولوا لي بان عجبنا، نبقى نكثر لكم من هاد لي فيديو هادو، حيت هاد لي فيديو غادي يخليوكم تشدوا بزاف ديال الباجاج ليكسيكال، غادي يخليوك تغني الراس اللغوي ديالك. وانا باغمي لي ميثود اللي تنصح الناس بانهم يديروها هي لا ليكتور. لا ليكتور هي اسهل طريقه انك تتعلم اللغه، وهي الطريقه الفعاله والصحيحه 100%. يعني لا ليكتور، قرا مزيان غادي تتعلم اللغه مزيان ان شاء الله باذن الله. كما كنت نسيت الامل نلقى بكم فيديو ديال ودروجيه، تنقول لكم السلام عليكم. الاول شفنا البارتي نيميرو 1 ديال هاد ليستوار هادي اللي سميتها او بور دو لا مير، بجانب البحر. وشفنا ان ميشيل جا عند ولاد عمو وجا عندهم فين تيسكنوا هما حدا البحر وداكشي، وكان اول مره يشوف البحر. الا كنتي باقا ما تفرجتي فيها سي ميو انك تفرج فيها، حتى هادي لا سويت ديالها، هادي التتمه ديالها. اتفقنا؟ الوغ نبداو على بركه الله. او بور دو لا مير، بجانب البحر. او بور هي بجانب ولا بالقرب، لا مير هو البحر. لي 3 enfants، لي 3 enfants، 3 هو عدد، 3 enfants هما اطفال. لي 3 enfants sont allés sur la plage، ذهبوا الى الشاطئ. لا بلاج هو الشاطئ. هذا sont allés، هذا لو فيرب aller في الباسي كومبوزي. je suis allé، tu es allé، il est allé، حتى نصرفوه مع l'auxiliaire être. ils vont se baigner، ils vont se baigner. هاد ils تعود على les enfants. vont le verbe aller في البريزون، ils vont non هنا في الفيتور حيت se baigner. ils vont se baigner، سوف يسبحون. Pierre monte sur un rocher. Pierre طلع فوق واحد. Pierre monte صعد sur un rocher، صعد فوق صخرة. un rocher صخرة. il se penche en avant. penche هو قفز، وقفز en avant. en avant بالامام ديالو، حيت كاين en avant et en arrière. en arrière بالخلف، en avant بالامام. il va plonger، هو بحال هانتوما شفتوا هو صاعد فوق الصخرة ها هي، وهو شفتو باغي يسقط هكا زعما بالقدام. il va plonger، سوف يسبح ولا سوف بحال زعما يغطس. Jean est déjà dans l'eau. Jean est déjà dans l'eau، هو جون شفتو ديجا في الماء، زعما راه في الماء ديجا. لو هو الماء. il nage comme un poisson. il nage يسبح مثل، كوم هي مثل السمكة. un poisson هي سمكة. ميشيل هو ميشيل شفتوه مالو ne sait pas nager، لا يعرف السباحة. شفتوه هو ميشيل بالكم واقف مالو il reste debout dans l'eau، تيبقى واقف في الماء، يبقى واقفا في الماء. alors Michel ne sait pas nager، il reste debout dans l'eau. غادي ندوزو. un petit garçon vient de plonger à côté de Michel. هانتوما ها ميشيل واحد الواحد دري صغير، un petit garçon مالو vient de plonger زعما غطس ولا تلاح في الجنب ديال بيير، في الجنب ديال ميشيل. شتو اكوتي، اكوتي هي بجنبي ولا بجواري. une vague jaillit، une vague هي موجة، موجة جاية. frappe Michel et le renverse dans l'eau. frappe هي ضربات، فاش تجي موجة تضرب هذيك الاشخاص مثلا على حسب الجهة ديالها. Michel et le renverse قلباتو dans l'eau في الماء. Michel a peur، Michel خائف، فهمتوا؟ Michel a peur. il ouvre la bouche pour crier، حل فمو باش يغوت. crier هو يغوت ولا يصرخ. il avale هو ابتلع ولا سرط. de l'eau de mer، il avale de l'eau de mer، سرط ولا ابتلع ماء البحر. bain ce n'est pas très bon، bain زعما بحال ياه ما ce n'est pas très bon ما زوينش. c'est salé إنه مالح. bain ce n'est pas très bon c'est salé إنه مالح. Michel est sorti de l'eau، ميشيل خرج من الماء، هو خرج من الماء هنا. il va s'asseoir، هو شتو s'asseoir يجلس. il va s'asseoir sous une tente. tente هي خيمة sous une tente. le premier jour اليوم الأول il ne faut pas rester trop longtemps au soleil. اليوم الأول هو لا يريد rester زعما البقاء، لا يريد البقاء trop longtemps كثيرا au soleil زعما في الشمس. Jean est allongé sur le sable، هو جون شتو مالو ناعس ولا متكي sur le sable. allongé هي متكي sur le sable في الرمال. il prend un bain de soleil، il prend يأخذ un bain حمام soleil شمس، حمام الشمس. Pierre vient de sortir de l'eau، هو بيير يلا خارج من الماء شتو. Pierre vient de sortir de l'eau. il est encore tout mouillé، إنه il est encore إنه لا زال mouillé زعما فازق
tout mouillé كله فازق. Les trois enfants jouent au ballon. ها هما les trois enfants. شو هما les trois enfants؟ ها هو l'enfant مالهم joue au ballon يلعبون بالكرة. Michel lance le ballon à Pierre. Michel رمى الكرة إلى Pierre. Pierre saute pour l'attraper. Pierre نقز باش l'attraper يشدها. Mais Jean ولكن Jean a sauté plus haut que Pierre. ولكن Jean نقز على من Pierre. Alors Jean اللي غادي يشدها ما غاديش يشدها Pierre. Mais Jean sautait plus haut que Pierre. C'est celui qui attrape le ballon. Alors Jean اللي غادي يشد le ballon. Michel s'amuse bien. Michel يستمتع كثيرا ولا جيدا. Il est très fier de son nouveau maillot. إنه جد مفتخر. fier ومفتخر. nouveau maillot هو بهذاك بحال تنقولوا هذاك الشورت ديالو اللي تيعوم به. هذاك الشورت اللي تيعوم به. Les enfants sont revenus à la maison. Les enfants الأطفال sont revenus رجعوا à la maison. Ils ont joué sur la plage pendant toute la matinée. Ils ont زعما بقاو ولا لعبوا في الشاطئ pendant خلال toute la matinée. خلال الصباح كله. matinée هي الصباح فترة الصباح. Et maintenant والآن ils ont faim. إنهم جائعون. Nous allons déjeuner dehors. Nous allons déjeuner dehors. سوف نتغدى خارجا. dit tante Louise. طونط لويس هي الام ديال هي الزوجه. ها هي هذه غادي نتغداو. قالت لهم غادي نتغداو خارجين. هي الزوجه ديال العم ديالو ولا هذيك الانكل ديالو. طونط لويس a mis la table dans le jardin. ها هي طونط لويس حطات جي مي لو فيرب ميتر لا تابل فين dans le jardin في الحديقه. à l'ombre. l'ombre هو الظل زعما تحت الظل. il fait bon. إنه زعما جو زوين. de grands oiseaux blancs volent. ها هما لي زوازو ولا شتيهم لي زوازو زعما هذوك الطيور. de grands oiseaux زعما طيور كبيرة مالها تطير. vol هي تطير. dans le ciel في السماء. ciel هي السماء. Michel mange de bon appétit. Michel يأكل بصحة جيدة ولا بشهية جيدة. alors هذه هي ليستوار. هذه هي الكمالة ديال au bord de la mer. غادي نحاول نقراها pour la deuxième fois. Les trois enfants sont allés sur la plage. Ils vont se baigner. Pierre monte sur un rocher et se penche en avant. Il va plonger. Jean est déjà dans l'eau. Il nage comme un poisson. Michel ne sait pas nager. Il reste debout dans l'eau. Un petit garçon vient de plonger à côté de Michel. Un vague jaillit frappe Michel et le renverse dans l'eau. Michel a peur. Il ouvre la bouche pour crier. Il avale de l'eau de mer. Ben, ce n'est pas très bon, c'est salé. Michel est sorti de l'eau. Il va s'asseoir sous une tente. Le premier jour, il ne peut pas rester trop longtemps au soleil. Jean est allongé sur le sable. Il prend un bain de soleil. Pierre vient de sortir de l'eau. Il est encore tout mouillé. Les trois enfants jouent au ballon. Michel lance le ballon à Pierre. Pierre saute pour l'attraper. Mais Jean a sauté plus haut que Pierre. C'est lui qui attrape le ballon. Michel s'amuse bien et il est très fier de son nouveau maillot. Les enfants sont revenus à la maison et ils ont joué sur la plage pendant toute la matinée. Maintenant, ils ont faim. Nous allons déjeuner dehors. Dit tante Louise. Tante Louise a mis la table dans le jardin, à l'ombre. Il fait beau. De regards oiseaux blancs volent dans le ciel. De grands oiseaux volent dans le ciel. Michel mange de bon appétit. Voilà, هذه هي الحلقة الثانية من سلسلة تعلم اللغة الفرنسية عن طريق قصص قصيرة. Alors, au bord de la mer, la suite ديال l'histoire الأولى اللي كنا شفناها. حاولوا الله يعطيكم الستر تعاودوا تقراو هذا وتسمعوا بليزيور فوا هكا ان شاء الله. وقيدوا هاد لي زانفورماسيون ولا هاد لي زيكسبريسيون اللي شفناهم حاولوا تقيدوهم عندكم باش يبقاو ديما وتبقاو تراجعوهم. اتفقنا؟ تبقاو تراجعوا اشاك فوا هكا باش تغني الرصيد اللغوي ديالك والرصيد المعرفي ديالك. وتنحاول في لا ليكتور نشرح لكم حتى لي طون ديال لا كونجيغيزون ونحاول نشرح لكم بزاف ديال الحوايج هكا باش تستافدوا او ماكسيموم. ما تنساوش تبارطاجيو لا فيديو. خليو لي كومونتير خليو لي لايك وكومونتير كي جاكم لا فيديو. كما راكم نسيتي لا امل نلقى بكم فيديوهات جديده ودروجيه. تنقول لكم السلام عليكم. L'histoire numéro 3.
الوغ غادي نقراو هاد ليستواغ هادي، هاد الحكايه ولا هاد القصه غادي نقراوها، وغادي نحاولوا ان شاء الله نديروا لا ديفينيسيون ولا غادي نديروا ليكسبليكاسيون ديال لي زيكسبريسيون اللي مستعملين هنا، غادي نديروا الشرح ديال الكلمات اللي مستعملين كما جرت العاده. تندير لكم الشرح البسيط جدا اللي كلشي يقدر يتبعو ويستافد، فهمتوا؟ ومزيانين هاد القصص هادو يخولوا لك انك تتعلم بزاف ديال الكلمات، و او ميم طون غادي تشوف الجمل كيفاش تيتكتبوا. انا ديما تنصحكم تنقول لكم الا بغيتوا تعلموا لا لونغ سي ميو انكم تقراو لا ليكتور باغمي لي ميور ميثود اللي تقدروا نستعملوها. الوغ القراءه من بين احسن الطرق اللي نقدروا نستعملوها بوغ ابروندر نيمبورت كي لونغ، باش تتعلم اي لغه كيف ما بغات تكون. حاول قرا دي ليفغ. انا تنصحكم بهذا لو ليفغ هذا سميتو بيان ليغ اي كومبروندر. هذا لو ليفغ سميتو بيان ليغ اي كومبروندر، راه موجود في المكتبات ورخيص ماشي غالي. شريوه وبداو تتبعوا معايا لي زيستوار هكا باش تعلموا كيفاش ديروا تقراو الكلمات، و ميم طون هذوك الكلمات ديروا لهم الشرح، وهكا باش تغني الرصيد والباجاج ليكسيكال ديالك. غادي نبداو على بركه الله. القصه ديالنا سميتها لا بيش دون لي روشي. لا بيش دون لي روشي. الا كنتي باقي ما شفتيش لي زيستوار الاولى والثانيه سي ميو انك ترجع ليهم، حيت بقات مع هاد لي 3 هادو، هاد لي 3 كارسون. سي ميو ترجع الاولى والثانيه اليوم لا تخوازيام. لا بيش دون لي روشي. لا بيش هو الصيد، دون لي روشي دون هي في، لي روشي هما الصخور. الصخور عقلوا، غوش هي الصخره. لا مير سي روتيري. لا مير البحر سي روتيري رجع حيت كاين المد وكاين الجزر. الجزر سميتو هو روتيري زعما رجع البحر. الوغ تيبانو الصخور ياك. اون ديكوفرون لي روشي دو لا بلاج. اون ديكوفرون فاش رجع هذاك البحر شنو بان؟ ديكوفرون زعما بانو الصخور ديالاش ديال دون لا بلاج في هذاك الشاطئ. بحال هانتوما شفتوا فين رجع ولاو هذوك الصخور باينين، وهذوك الصخور مالهم شنو تيبقى فيهم الماء. حنا غادي نشوفهم. ميشيل اي جون s'en vont à la pêche dans les rochers. ميشيل اي جون، ميشيل و جون مالهم s'en vont ذهبوا فين؟ à la pêche للصيد dans في les rochers الصخور. جون a emporté un filet. جون هو جون مالو emporté un filet جاب واحد الفيلي. شفتوا الفيلي عنده جوج المعاني، فيلي يا اما شبكه يا اما خيط، اتفقنا؟ ان فيلي اتاشي او بو دان غران باطون، مرتبط باش بواحد الباطون اللي هو بواحد العصا طويله. الوغ تنهضروا على هذا. دون لي ترو هما الحفر، في الحفر مالو فاش رجع للبحر شنو تيبقى في هذيك الحفر ديال في الصخور؟ تيبقى فيهم الماء. لو دو لا مير اي ريستي، الماء البحر مالو ريستي بقى. اون اي ابيرسوا دي كراب، تيباننا فاش بقى تيباننا دي كراب. لي كراب هما سرطان البحر. كي كور او فون دو لو اللي تيجريو في الماء من التحت. او فون دو لو هو الماء. اي دي كروفيت غريز. كروفيت هو واحد النوع من انواع السمك، هو باللغه العربيه وقيلا تيقولوا الجمبري وقيلا على ما اظن باللغه العربيه الكروفيت. فهمتوا؟ كاين كراب هو داك اللي عنده السلطه يدير بحال هكا، عنده جوج رجيلات تيتسمى سرطان البحر. وكاين الكروفيت. ميشيل بلونج لا مان دون لو. ميشيل خشى يديه بلونج، خشى يديه لا مان هي يديه دون لو في الماء بوغ اترابي باش يشد، اترابي يشد اون كروفيت باش يشد واحد الكروفيت. مي لا كروفيت ولكن لا كروفيت مالها سو سوف بلو لوان. سوفات زعما سوفات راسها هربات بعيدا، بلو لوان بعيدا. اي ناج تري فيت انها تسبح بسرعه فائقه. Tu ne pourras pas l'attraper à la main. ديجون. Tu ne pourras pas. هنا زعما قال له انت لا تستطيع l'attraper زعما لا تستطيع ان تمسكها بيدك. ديجون زعما قالها جون. Regarde comme il faut faire. انظر كيف يجب العمل ولا كيفاش خصك دير. Tu attaches une sardine au fond du filet. قال له خصك تشد واحد tu attaches زعما تربط واحد الساردين نوع ديال الحوت السردين au fond du filet في الاخر في الشبكه من التحت. كاينه ولا ما كايناش؟ tu poses le filet sous un rocher. وغادي تشد هذاك الفيلي هذيك الشبكه غادي تحطها في هذاك الغوشي اللي في قلب الماء اللي فيه الماء من الوسط وتحطو. les crabes et les crevettes viennent manger la sardine. les crabes غادي يجي و les crevettes غادي يجيو مالهم باش ياكلوا هذيك لا ساردين. alors tu tires vite. فاش غادي يجي وغادي تجر هذيك الشبكه ديالك. هي دابا قال له هذه شنو هي؟ غادي دير فيها واحد الساردين او فون ديالها، في لو فون ديالها غادي دير واحد السردينه،
غادي تخشيها في الماء. ان فوا غادي يجيو هذاك الكروفيط ولا غادي يجي هذاك الكراب ليها باش ياكل هذاك السردينه، غادي تجر مجهد وغادي تهز هذوك الحوت هذاك الكروفيط وهذاك الكراب، غادي تهزهم في قلب منها. الوغ تو تيغ، غادي تجر مجهد اي سون بري، وها انت قبضتيهم. جون بلاس سون فيلي، جون شد الفيلي ودار هذيك اللعبه. الى طون كيلكو مينيت، انتظر بعض الدقائق. بوي il tire، ثم بوي هي ثم il tire جر. Dans le filet, Michel aperçoit 3 crevettes et un crabe. في الشبكة dans le filet، شنو ميشيل شنو شاف؟ aperçoit شاف 3 ديال الكروفيت وواحد الكراب، شاف 3 ديال الكروفيطات وهذاك الكراب. Il avance la main pour prendre le crabe، لاح يديه باش يشد الكراب، هو لاح يديه باش يشد الكراب. شنو وقع له؟ هانتوما شوف فاش بغى يشد الكراب شنو دار الكراب؟ ما لو بوتي كراب شنو دار؟ لا بانسي، ها هو شتو قرصو شدو هكا، ها هو شتو تيبان لكم، ها هو لو بوتي كراب لا بانسي اي ساكروشي، وبقى ملاصق ا سون دوا. فين سون دوا؟ هو في اصبعه، دوا هو الصبع هو الصبع. سون دوا هنا ادجيكتيف بوسيسيف تيعود على هاد لو بوتي انفون. ميشيل سوكو سا مان، ميشيل هرب ولا عتق يديه. لو كراب فاش هرب يديه شنو يوقع؟ لو كراب طومب سقط اي ديسبارو دون لو، واختفى في الماء. اتفقنا؟ عقلوا ليها مزيان. جون سو مي ا ريغ، جون فاش شاف ميشيل دار هاد الحركه هادي بقى تيضحك. سو مي ا ريغ اي ميشيل اوسي، وتا ميشيل ناض تيضحك. et ne m'a pas fait mal dit-il mais j'ai eu peur. ما دارليش شي حاجه اللي ما دارليش زعما شي حاجه خايبه، هادشي اللي قال مي جي بور زعما ولكن خلعني. لا بروشين فوا المره الجايه ولا المره القادمه جو فوري اتونسيون، غادي ندير احتياط زعما ولا غادي نرد البال. لو سوار لي دو زونفون، لو سوار في المساء لي دو زونفون الاطفال بجوج غونتر ا لا ميزون رجعوا الى المنزل. ils ont mis leur pêche dans un petit sac، حطوا هذاك الصيد ديالهم في واحد في ان بوتي ساك، في واحد الصاك صغير. تو او مارشون، وهما راجعون ولا وهما غاديين زعما باش يرجعوا للدار. il ramasse جمعوا sur le sable de jolis coquillages، sur le sable في الرمال de jolis coquillages. coquillage هما هذاك شنو تنقولوا لهم باللغه العربيه؟ الكوكياج اللي تيكون في البحر، نسيت كاع الاسم ديالو باللغه العربيه ماشي مشكل. المهم الكوكياج هذاك اللي تيكون في البحر، تنظن بان الكوكياج كلشي تعرف الكوكياج شنو معناته. لقاو هذاك الكوكياج اللي تيكون ديال البوزروق ولا ديال واحد الانواع ديال الاسماك اللي تيكونوا في الصخور. اتفقنا؟ الوغ حاولوا تعقلوا عليهم الله يعطيكم السر. الوغ نعاود القصه اخر مره القراءه. لا بيش دون لي روشي، لا مير سي روتيري en découvrant les roches de la plage. Michel et Jean s'en vont à la plage dans les rochers. Jean a emporté un filet attaché au bout d'un grand bateau. Dans les trous, l'eau de la mer est restée. On aperçoit des crabes qui courent au fond de l'eau et des crevettes grises. Michel plonge la main dans l'eau pour attraper une crevette, mais la crevette se sauve plus loin et nage très vite. Tu ne pourras pas l'attraper à la main, dit Jean. Regarde comme il faut faire. Tu attaches une sardine au fond du filet. Tu poses le filet sous un rocher. Les crabes et les crevettes viennent manger la sardine. Alors tu tires vite et ils sont pris. Jean place son filet, il attend quelques minutes puis il tire. Dans le filet, Michel aperçoit 3 crevettes et un crabe. Il avance la main pour prendre le crabe et la retire en criant. Le petit criant la retire jar ou tiroute. Le petit crabe l'a pince et s'est accroché à son doigt. Michel secoue sa main. Le crabe tombe et disparaît dans l'eau. Jean se met à rire et Michel aussi. Il ne m'a pas fait mal, dit-il, mais j'ai eu peur la prochaine fois. Je ferai attention. Le soir, les 2 enfants rentrent à la maison. Ils ont mis leur pêche dans un petit sac. Tout en marchant, ils rassemblent sur le sable de jolis coquillages.
فوالا هذه ليستوار ديال اليوم، هذه هي لا تروازيام استوار اللي شفناها. حاولوا راتكم تقراوها بتمعن زعما وتعاودوها بليزيور فوا، تقيدوا هاد لي زيكسبريسيون لي تاغم اللي شفناهم اليوم، تعقلوا عليهم، تحفظوهم وتبداو تستعملوهم، وعقلوا وشوفوا كيفاش وظفنا لي فيرب، كيفاش صرفنا وداكشي، حيت هادشي كله مهم. تنتمنى انكم يكون عجبكم الفيديو ديال اليوم، تنتمنى انكم تبارطاجيو لا فيديو مع لا فامي ديالكم، لي زامي ديالكم، وفي لونطوراج ديالكم. كان معكم زينتي الله، امل لقاء بكم في دوره جايه، تنقول لكم السلام عليكم. De Rimi, le style de Rimi. Rimi, c'est un nom ديال هاد le petit garçon. اسم ديال هاد الطفل الصغير. Le stylo هو قلم. Alors, قلم Rimi. Dans le terroir d'un placard. Dans في terroir مجر ديال من البلاكار. Rimi a trouvé un stylo. Rimi, هاد l'enfant هذا ولا هاد le garçon a trouvé. وجد un stylo. هنا le verbe trouver, c'est un verbe ديال premier groupe. هنا مصرف في le passé composé. A trouvé un stylo. C'est un vieux stylo. C'est un vieux stylo. إنه قلم قديم. Vieux هو قديم ولا شارف. Alors شي حاجة قديمة تنقولو vieux. مؤنث تنقولو vieille. Vieux stylo. Qui ne marche plus. Qui ne marche plus. هاد كي تتعود على stylo. Ne marche plus. لا يعمل. لا يعمل. Marche تنقولو marche هو يعمل. Ne marche plus ولا ne marche pas. لا يعمل. Rimi ne le sait pas. Rimi مالو مال هاد غيمي هذا ne le sait pas. هنا le verbe savoir. le verbe savoir يعرفه، ولكن عندي النفي ne pas. ne le sait pas. وهاد لو علامة تتعود على لو ستيلو، حيت هذا complément d'objet direct. Rimi ne le sait pas. Il a bien envie d'écrire avec un stylo. Il a bien عنده رغبة envie هو رغبة كبيرة d'écrire للكتابة avec un stylo. avec هي مع un stylo قلم ولا بي هنا بقلم ولا avec un stylo. Comme son papa. مثل أبوه. هنا son تتعود على هذا adjectif possessif. Son papa. Rimi, son nom va en cachette dans le bureau de son père. Rimi, son va en cachette dans le bureau de son père. Rimi ذهب بالتخبية. كاشيت هو مختبئ فين؟ le bureau المكتب de son père ديال أبوه. Trouve وجد une bouteille d'encre. bouteille هي une bouteille هي قنينة. قنينة d'encre قنينة مداد. المداد ستيلو تيكون فيه نورمالمون الداخل هذاك المداد لونكر سميتو. et remplit le stylo. remplit ملأ le stylo. le stylo هو القلم. comme elle va bien travailler demain. comme elle va bien travailler demain. إلا خدم مزيان غدا. demain يا غدا. avec un stylo مع هذا القلم. il aura sûrement 10 en écriture. غادي تكون عنده il aura غادي تكون عنده sûrement. هذه aura le verbe avoir فاش في الفيتور. sûrement بالتأكيد 10 en écriture في الكتابة. il ne fera plus de faute. il ne fera plus de faute. وما غاديش يدير أخطاء. faute من أخطاء. le lendemain matin. بعد غدا في الصباح. le lendemain matin. il arrive le premier à l'école. il arrive وصل le premier هو الأول للمدرسة. il montre son stylo à tous ses camarades. il montre أظهر son stylo قلمه à tous ses camarades إلى كافة أصدقائه. et chacun lui dit وكل واحد قال. émerveillé بطريقة زعما مبهرة ولا طريقة متفية التعجب. comme tu as de la chance Rimi. comme tu as de la chance Rimi. شحال عندك ديال الزهر ريمي. chance هو الزهر. comme tu as de la chance ريمي. شحال عندك ديال الزهر ريمي. voici l'heure d'entrer en classe. إنها voici إنها l'heure ساعة d'entrer دخول إلى القسم. classe هو القسم. chacun s'assit à sa place. chacun كل واحد s'assit جالس à sa place في مكانه. prenez vos cahiers. prenez vos cahiers. خذوا دفاتركم. خذوا دفاتركم. شكون اللي يقولها؟ بطبيعة الحال يقولها دي لو ماتر. غادي يقولها لو ماتر اللي هو الأستاذ. écrivez écrivez اكتبوا. dictez dictez هو الإملاء. Rimi est heureux. Rimi فرح. heureux هو فرح. avec un regard de mépris pour. avec un regard نشرح طرف طرف. avec un regard بنظرة de mépris. mépris هو الاحتقار. pour le porte-plume de son voisin. بنظرة من الاحتقار للقلم اللي عند الصديق ديالو. son voisin هو
الجار ديالو زعما في البلاصه. الوغ ها هو بحال ها نتوما شوفوا النظرات، ها هما هنا الاصدقاء ديالو تيشوفوا هذاك القلم تيقولوا له كيل مثلا كوم تو هاد لا شونس ريمي. شفتوا ها هي هنا، ها هو ريمي، ها هو جالس هنا، شفتوا ها هو جالس، ها نتوما ها ريمي ها هو جالس هنا، ها هو تيشوف، شوف على شوفات تيشوف في البورت بلوم ديال صاحبه، فهمتوا؟ تيشوف فيه بواحد النظرات ديال الاحتقار. الوغ pour le porte-plume de son voisin. Il prend son stylo. أخذ قلمه. Il l'œuvre. فتحه. Malheur. بحال لسوء الحظ. Voilà le stylo qui perd toute son encre. Voilà. Voilà. ها هو الستيلو اللي فقد كاع لونكر ديالو. لونك كله ديالو. اتفقنا؟ qu'il perd toute son encre. فقد المداد ديالو كله. Des gouttes. قطرات دونك طومب سور سون كايي. قطرات من المداد طاحوا على سقطوا فوق دفتره. سور سا طابل فوق طاولته. فيت فيت ان بوفار. بسرعه بسرعه. ان بوفار هي بحال الطرف ديال الثوب باش نمسحو، زعما شي فون، ما عرفتش تيقولوا لها باللغه العربيه. مي افيك سي مان بلان دونكر. ولكن بيديه المملوءتين. بلان هي مملوءه، دونك بالمداد. غيمي سالي تو. غريمي سالي هي وسخ كل شيء. سون ساك، الساك ديالو الكارطاب زعما ديالو الحقيبه. سون طابليي، طابليي الوزره ديالو. إلا بيانتو دو لونكر سور لو ني، وقدر يولي عنده لونكر حتى في النيف ديالو. لو ني هو الانف. ان بيان غيمي دي لو ماتر. tu as fait du joli travail. دي لو ماتر زعما قال لو ماتر الاستاذ قال له بيان ريمي، ماشي مشكل ريمي. tu as fait du joli travail. درتي عمل جيد. tu rendras ce stylo à ton papa. غادي ترجع rendra le verbe rendre، غادي ترجع في الفيتور ce stylo à ton papa. غادي ترجع القلم للاب ديالك. prends ton porte-plume. غادي تاخذ البورت بلوم ديالك، القلم ديالك اللي تكتب بها. comme tout le monde مثل الجميع. et ce soir وهذا المساء tu nettoyeras ta table. غادي تنظف نيطوايي في الفيتور تا طابل طاولتك. بوف ريمي، مسكين ريمي. بوفر معناتها مسكين ولا فقير، عندها جوج المعاني. بوفر هي مسكين ولا فقير. il est bien malheureux maintenant. انه حزين الان. et que va dire à sa maman. شنو غادي يقول الام ديالو quand elle verra son tablier. ملي غادي تشوف verra le verbe voir في الفيتور. ملي غادي تشوف quand هي حينما ولا متى سترى الطابليي ديالو، الطابليه ديالو. اتفقنا؟ الوغ هادي هي ليستواغ ديال لو ستيلو دو ريمي. سي اون استواغ اللي هي زوينه وفيها بزاف ديال الباجاج ليكسيغ اللي غادي يفيدكم. نحاول نقراها هاد المره بلا ما نترجمها. لو ستيلو دو ريمي. Dans le tiroir d'un placard, Rémi a trouvé un stylo. C'est un vieux stylo qui ne marche plus. Rémi ne le sait pas. Elle a bien envie d'écrire avec un stylo comme son papa. Rémi s'en va en cachette dans le bureau de son père, trouve une bouteille d'encre et remplit le stylo. Comme elle va bien travailler demain avec un stylo, elle aura sûrement 10 en écriture et ne fera plus de fautes. Le lendemain matin, il arrive le premier à l'école. Il montre son stylo à tous ses camarades et chacun lui dit, émerveillé: comme tu as de la chance, Rémi. Voici l'heure d'entrer en classe. Chacun s'assit à sa place. Prenez vos cahiers, dit le maître. Écrivez, dictez. Rémi est heureux, avec un regard de mépris pour le porte-plume de son voisin. Il prend son sac, son stylo, il œuvre malheur. Voilà le stylo qui perd toute son encre. 10 gouttes d'encre tombent sur son cahier, sur sa table. Vite, vite, un buvard. Mais avec ses mains pleines d'encre, Rémi salit tout. Son sac, son tablier, il a bientôt de l'encre sur le nez. Bien, Rémi, dit le maître, tu as fait du joli travail. Tu rendras ce stylo à ton père. Prends ton porte-plume comme tout le monde. Et ce soir, tu nettoyeras ta table. Pauvre Rémi, il est bien malheureux maintenant. Et que va dire à sa maman quand il verra son tablier. Voilà, هذه هي l'histoire ديال لو ستيلو دو ريمي. سي اون histoire اللي هي زوينه بزاف. ما تبخلوش عليا بلي كومونتير ديالكم، بالتعاليق ديالكم كيف تنقول لكم، بلي لايك، وتبروبوزيو عليا دوطخ سوجي. كان معكم انا زينتي الامل لقاء بكم فيديوهات جايه وفيديو جايه. تنقول لكم السلام عليكم. ديال اليوم عنوانها Comment Pierre est arrivé en retard. Comment Pierre، comment هي كيف. Pierre le nom ديال هاد لو بوتي غارسون. سبقنا
est arrivé en retard. هنا le verbe arriver في الباسي كومبوزي زعما جا معطل arrivé وصل متأخرا en retard متأخرا. الوغ ركزوا معايا الله يعطيكم الستر وقيدوا هاد لي زيكسبرسيون اللي غادي نشوفوا هاد لي تيرم اللي غادي تتعلموهم حاولوا تقيدهم. كيف تنشوفوا هنا واحد لو بيتي غارسون عنده واحد لو شيان. الوغ ليستوار دايره على هاد لو غارسون هذا اللي سميتو بيير. Pierre est un petit garçon de 8 ans. Pierre est un petit garçon ولد صغير de 8 ans. 8 ans 8 سنوات. Il habite يقطن ولا يسكن avec ses parents. يسكن مع أبويه dans un petit village. dans في un petit village قرية صغيرة. Au fond de la campagne. Au fond هي في قلب de la campagne زعما البادية. Il n'y a pas d'école dans le village de Pierre. ليست هناك مدرسة. Il n'y a pas de d'école مدرسة dans le village de Pierre في قرية Pierre. Pierre va à l'école. Pierre ذاهب إلى المدرسة du village voisin. Pierre زعما تيقرا في المدرسة ديالاش الفيلاج voisin في الفيلاج اللي في جنب منهم. voisin هو جار. هنا ما غاديش نقولوا الفيلاج جارهم ولا الفيلاج اللي لاصق فيهم زعما. à plus de 4 كيلومتر اللي بعيد عليهم تقريبا بكثر من 4 كيلومترات. il ne va pas à pied. il ne va pas à pied. ما تيمشيش على رجليه. à pied على رجليه. هنا لو فيرب aller ها هو هنا شفتوا لو فيرب aller. son père أبوه qui est menuisier. أبوه اللي هو نجار. menuisier هو نجار. هذه مهنة اتفقنا. lui a fabriqué une petite voiture. lui a fabriqué une petite voiture. lui تتعود على الأبوه ديالو على son père. a fabriqué هنا le verbe fabriquer زعما صوب في الباسي كومبوزي une petite voiture سيارة صغيرة. هيا شتو هو الأب ديالو صوب واحد السيارة صغيرة شتو. la voiture ressemble à une charrette. la voiture ressemble à une charrette. la voiture زعما السيارة تتشبه الشاريت. الشاريت هي ديك الكوتشي بالدارجة هذاك اللي تيجروا العود ولا تيجروا الحمار ولا شي حاجة. mais elle est beau. mais elle est beaucoup plus petite. mais elle est beaucoup plus petite. ولكن هي أصغر كثيرا. savez-vous qui tire cette voiture cette petite voiture. savez-vous هل تعلمون qui tire شكون تيجر cette هذه petite voiture. هل تعلمون من يجر أو من يدفع هذه السيارة الصغيرة. pas un cheval ليس زعما ماشي عود. cheval هو عود. bien sûr بكل تأكيد ماشي عود bien sûr علاش حيت صغيرة. pas même un an. an هو حمار اتفقنا. pas même une chèvre. chèvre هي معزة زعما ليس بالحصان ليس بالحمار ليس بالمعزة. mais tout simplement ولكن بكل بساطة un chien. alors c'est un chien qui tire شنو هاد لو بوتيت هاد لا بوتيت فواتور اتفقنا. سي ديك هو لو نون ديال هاد لو شيان هذا السميه ديال هاد الكلب هذا سميتو ديك. لو بون غرو شيان زعما الكلب مزيان. كي تير لا فواتور دو سون بوتي متر اللي تيجر او يدفع لا فواتور سياره هو 200 بوتي متر زعما ديال المتر ديالو الاستاذ ديالو الصغير. اي كي لامين هي توصل تو لي ماتان ا ليكول. اي كي لامين هاد كي تتعود على لو شيان امين تو لي ماتان ا ليكول. نون تتعود نورمالمون على لو بوتي غارسون. كون ليكول اي فيني. كون هي عندما ليكول المدرسه فيني تنتهي ولا تتسالي. c'est encore Dick qui ramène le petit Pierre à la maison. مرة أخرى ديك مالو اللي غادي يرجع لامين غادي يدي غامين تنزيدو غامين غادي يرجع لو بوتي بيير à la maison. الطفل الصغير ولا بيير الصغير à la maison إلى المنزل. c'est amusant de venir à l'école dans une voiture à chien. c'est amusant إنه ممتع de venir أن تأتي إلى المدرسة في سيارة زعما يجرها كلب. فهمتوا ولا فهمتوش عليه شتو. vous ne trouvez pas ألا تجدوا هذا زعما جميل كذلك. je suis sûr que vous aimerez cela
أنا متأكد أنك سوف تعشق هذا. Pierre et son chien n'arrive jamais en retard à l'école. Pierre زعما le petit garçon et son chien الكلب ديالو n'arrive زعما ما عمرهم وصلوا jamais en retard معطلين للمدرسة. Quand Pierre ne s'est pas réveillé tout à quand Pierre نشرح طرف quand Pierre حينما Pierre مالو ne s'est pas réveillé ما تيستطعش أنه يفيق tout à fait à l'heure في الوقت ما تيستطعش أنه يفيق في الوقت اللي خصو يمشي فيه المدرسة. ديك الكلب اللي سميتو ديك court un peu plus vite. ديك court un peu plus vite. ديك تيجري أكثر بسرعة أكثر pour que son petit maître من أجل petit maître زعما معلمي الصغير ولا أستاذي الصغير اللي هو نورمالمون بيير ne soit pas pénu زعما باش بيير ما يتعاقبش. بينو هي معاقبة بونيغ تجي من لو فيرب بونيغ. الوغ باش ما يتعاقبش. هذه هي ليستواغ الاولى حيت كاينه اسويغ زعما تتمه معناتها. غادي نشوفوا ان شاء الله في الحصص الجايه غادي نشوفوا التتمه ديالها. غادي نحاول نقراها بالفرنسي بلا ما نترجم. انتم ركزوا معايا. Comment Pierre est arrivé en retard? Pierre est un petit garçon de 8 ans. Il habite avec ses parents dans un petit village au fond de la campagne. Il n'est pas d'école dans le village de Pierre. Pierre va à l'école du village voisin à plus de 4 km. Il ne va pas à pied. Son père, qui est menuisier, lui a fabriqué une petite voiture. La voiture ressemble à une charrette, mais elle est beaucoup plus vite. Elle est beaucoup plus petite. Savez-vous qui tire cette petite voiture? Pas un cheval, bien sûr, pas même un âne, pas même une chèvre, mais tout simplement un chien. C'est Dick, le bon gros chien qui tire la voiture de son petit maître et qui l'amène tous les matins à l'école. Quand l'école est finie, c'est encore Dick qui ramène le petit Pierre à la maison. C'est amusant de venir à l'école dans une petite voiture à chien. Vous ne trouvez pas? Je suis sûr que vous aimerez cela. Pierre et son chien n'arrivent jamais en retard à l'école. Quand Pierre ne s'est pas réveillé tout à fait à l'heure, Dick court un peu plus vite pour que son petit maître ne soit pas puni. Voilà dit l'histoire de Pierre ou la comment Pierre est arrivé en retard. Alors Pierre ou le chien ديالو ولا son chien ديالو اللي سميتو ديك. حاولوا نعطيكم تقيدوا لي زانفورماسيون تقيدوا لي تيرم اللي تعلمتوهم هكا ان شاء الله باش تغنيو الرصيد اللغوي والرصيد المعرفي ديالكم ان شاء الله باذن الله. كيف شفتوا كانت هذه ليستوار ديال اليوم ليستوار زوينه. هذه غير البارتي الاولى ديالها باقي غادي نشوفوا ان شاء الله الجزء الاخر من بعد. حاولوا تعاودوها وقفوا لا فيديو حاولوا تقراو راسكم عاودوها قيدوا لي زيكسبريسيون ولا لي تيرم اللي تعلمتوهم ولا اللي شرحتهم لكم ديجا وما تبخلوش عليا بلي كومونتير تخليو لي لايك تبارطاجيو مع لا فامي ديالكم لي زامي ديالكم في لوطوراج ديالكم. كان معكم سيدي لا ملقى بكم في دروجيه وفيديو جاي تنقول لكم السلام عليكم. Pierre est arrivé en retard. Comment Pierre est arrivé en retard. Alors suite هي تتمه. Un jour Dick et Pierre. Dick شنو هو le chien. Pierre شنو هو لو بوتي غارسون. الوغ كي شفنا عقلتو في ليستوار في الجزء الاول شفنا بيير هو هاد لو بوتي غارسون ديك هو هاد لو شيان وعندهم واحد سياره صغيره اتفقنا. était parti هنا لو فيرب بارتير غادر était parti هنا يعني لو فيرب بارتير مصرف في البلو كو بارفي. de bonne heure في الصباح الباكر. bonheur عقلوا عليها هي بكري. Il ne se dépêche pas. زعما وغاديين بشويه ما مزروبين ما والو. La petite voiture roulait doucement. La petite voiture السيارة الصغيرة هي هذه قلنا roulait زعما تسير doucement ببطء. doucement هذا adverbe. doucement ببطء. sur le chemin في le chemin ولا فوق الطريق هو chemin. Au milieu d'un petit bois. وسط الطريق في الجناب ديالو كاين الخشب صغيور. Tout à coup فجأة عقلوا ليها فجأة. Voilà un petit lapin qui sort d'un buisson. Voilà ها هو un petit lapin سميتو أرنب صغير. أرنب هو lapin petit صغير. qui sort le verbe sortir هنا sort خرج. هاد كي تتعود على لو لابان. qui sort d'un buisson. buisson هو الجحر
الجحر ديال هذيك الارنب. اي كي ترافيرس لا روت، دابا خرج من هنا وغادي يقطع هذا، ها هو شفتوه، ها هو خرج من الجحر ديالو وغادي يقطع الطريق، وهاد لو شيان كان غادي. الوغ شنو غادي يوقع له نورمالمون؟ شنو غادي يوقع؟ اي كي ترافيرس لا روت جوست دوفون لو ني دو ديك، من بالمقربه من النأف، زعما الانف ديال ديك ديال هاد الكلب هذا. Aussitôt, le chien se met à courir après le lapin. Aussitôt, le chien se met à courir. زعما في هذيك اللحظه شنو هو؟ لو شيان ما بقاش مكونسونطري بانه يوصل بيير، مي ولا تابع. شنو ولا تابع هذا الارنب هذا. ها هو كوغير زعما تيجري ابخي لو لابان، وراء هذا الارنب. اوبليون ناسي لا فواتور، نسى كاع هذيك لا فواتور اللي تيدي بها صاحبه. لو ماتر ليكول، نسى لا فواتور سياره. لو ماتر اللي هو بيير نسى، وليكول اللي هي المدرسه حتى هي نساها، مابقاش مسوق ليها. اريت توا ديك، اريت توا. شكون اللي يقول هذه اريت توا ديك؟ اريت توا وقف، ديك وقف. يقولها بطبيعه الحال بيير. لوي كريي بيير، لوي زعما هو، كريي هو صرخ بيير. مي ديك نو ليكوت با، مي ولكن ديك زعما لو شيان مالو نو ليكوت با. نو با هو النفي، وليكوت هو ايكوتي، هو لو فيرب استمع، زعما ما سمعش. وهاد ال تتعود على بيير، زعما ما سمعش ليه. il court pour attraper le lapin. il court يجري pour attraper pour لأجل attraper هو يمسك le lapin، زعما باش يمسك الأرنب. la voiture bute contre un arbre، زعما هذيك لا فواتور السيارة مالها سطحات مع واحد الشجرة. se renverse تقلبات، et se casse تهرسات en 5 ou 6 morceaux، يا إما الخمسة ولا 6 ديال الطراف. اتفقنا؟ alors la voiture bute contre un arbre, se renverse تقلبات et se casse 5 ou 6 morceaux. Pierre se retrouve par terre. Pierre سقط على الأرض. terre هي الأرض، se retrouve par terre هي سقط على الأرض. les mains et les genoux écorchés. يديه les mains هما اليدين ديالو، les genoux هما الركبة ديالو، écorché تخبشات زعما. pendant ce temps-là في هذا الوقت. Dick continue sa chasse et court derrière son lapin. Dick مالو متبع، continue زعما مكمل، sa chasse الصيد ديالو، il court ويجري derrière son lapin وراء الأرنب اللي ديالو. que faire ماذا فعل؟ Pierre ramasse ses affaires. Pierre ramasse le verbe ramasser، جمع ses affaires أدواته dans l'herbe من الربيع. et rentre chez lui ورجع إلى المنزل. rentre chez lui مثلا تنقول لك je rentre chez moi. rentre chez moi زعما ترجع لداري، تنقول لك je rentre à la maison، تنقول لك je rentre chez moi زعما ترجع لداري. chez lui ترجع عنده، زعما ترجع لدارو. ce jour-là في هذا اليوم c'est son père qui l'amenait à l'école. c'est son père أبوه l'a emmené à l'école، زعما وصلوا l'école. c'est sa bicyclette sur زعما sur هي نورمالمون على ولا فوق، sa bicyclette زعما دراجته. pour qu'il ne soit pas puni، pour لأجل qu'il ne soit pas زعما باش ما يتعاقبش، puni هو يتعاقب. mais Pierre n'est pas voulu combattre son chien. mais Pierre ولكن Pierre n'a pas لم يريد زعما باش يسمح في هذاك ولا باش يعاقب هذاك الكلب ديالو. il l'aime trop، إنه يحبه كثيرا. et le papa de Pierre a fabriqué une autre petite voiture. والأب ديال بيير مالو صنع له صنع له une autre petite voiture، سيارة أخرى صغيرة. mais sur celle-là ولكن في هذه شنو كاين؟ cette fois هذه المرة il a mis des freins، دار الفرانات اللي هما الفرامل، باش حتى لا بغى يهرب الاخر هذاك الكلب ما غاديش يهرب له، غادي يفراني وما غاديش تقلب به. فهمتوا ولا فهمتوش؟ نحاول نعاود نقراها باللغه الفرنسيه. comment Pierre est arrivé en retard. un jour Dick et Pierre étaient partis de bonne heure
et il ne se dépêche pas. La petite voiture roulait doucement sur le chemin au milieu d'un petit bois. Tout à coup, voilà un petit lapin qui sort d'un buisson et qui traverse la route juste devant le nez de Dick. Aussitôt le chien se met à courir après le lapin. Oubliant la voiture, le maître l'école. Arrête-toi, Dick, arrête-toi. Lui crie Pierre, mais Dick ne l'écoute pas. Il court pour attraper le lapin. La voiture bute contre un arbre, se renverse et se casse en 5 ou 6 morceaux. Pierre se retrouve par terre, les mains et les genoux écorchés. Pendant ce temps-là, Dick continue sa chasse et court derrière son lapin. Que faire? Pierre ramasse ses affaires dans l'herbe et rentre chez lui. Ce jour-là, c'est son père qui l'amenait à l'école sur sa bicyclette pour qu'il ne soit pas puni. Mais Pierre n'a pas voulu combattre son chien. Il l'aime trop. Et le papa de Pierre a fabriqué une autre petite voiture, mais sur celle-là, cette fois, il a mis des freins. Voilà دي l'histoire ديال comment Pierre est arrivé en retard. كنا ديجا شفنا الجزء الاول كنتي باقي ما شفتيش حاول ترجع تفرج فيه. اليوم شفنا لا سويت ديال هاد l'histoire هادي histoire زوينه و اميزونت كيف تنقولوا بانها ممتعه تتخليك تعرف كيلكو تيرم كيلكو اكسبريسيون اللي غادي يفيدوك ان شاء الله في لابرونتيساج ديال لا لونغ فرونسيز. قراها عاودها عقل على لي زيكسبليكاسيون ديال لي تيرم ديفيسيل. وكيف تنقول لكم من بين احسن الطرق ديال تعلم اللغه الفرنسيه هي القراءه. ركزوا على القراءه والله يوفقكم الخير. كان معكم مزيتي. السلام عليكم لي زامي. كيف شفتوا هذه ليستوار ديالنا ليستوار زوينه سيتي اون هيستوار اللي هي زوينه بزاف. واصلا هاد لي زيستوار اللي كاينين في هاد لو ليفر زوينين بزاف. حاولوا كيف قلت لكم تاخذوا هاد لو ليفر تقراو هاد لي زيستوار هكا باش تتعلم حيت باغمي زعما من بين احسن الاساليب ديال التعلم هما القراءه. ولفوا راسكم ولفوا وليداتكم ولفوا خوتكم على القراءه وان شاء الله غادي تتعلموا وما غاديش تبقى اشكاليه. كان معكم نزلتي لا نلقى بكم فيديوهات جايه ودروجيه تنقول لكم السلام عليكم. عنوانها لا كوياد دي شامبينيون جامعين الفطر. الفطر هو شامبينيون. ها هو لا فوتو ديالو بحال هكا تيكون داير. اتفقنا؟ الوغ غادي نبداو على بركه الله. غادي نحاول نقرا في الاول اون فرونسي ابخي نقرا بالفرنسي ونترجم بالعربي. دابا نقراها القراءه الاولى كل باراغراف نقراها بالفرنسي عاد نشرح. فهمتوا؟ Didier est venu passer le samedi et le dimanche à la campagne, chez son cousin Robert. Le samedi, il a plu. Ce matin, le soleil brille de nouveau dans le ciel bleu. Robert s'est réveillé de bonne heure. Il appelle Didier. Debout Didier, réveille-toi. Je te mène dans les bois pour chercher des champignons. Mets tes grosses chaussures et un tricot de lin. Je vais chercher des paniers. Alors نحاولوا نقراوها دابا ونترجموها. Didier هو لو نون ديال واحد لو بوتي غارسون. est venu passer le samedi. جا هنا لو فيرب venir في الباسي كومبوزي. جا يدوز السبت والاحد زعما الويكاند في الباديه. لا كومبان هي الباديه. شي هي عند سون كوزان ابن عمه روبرت. ولد عمو روبرت جا عند ولد عمو العروبي يدوزو معاه السبت والحد. لو سامدي اي لا بلو. السبت بحال تنقولوا كانت ممطره زعما كانت الشتاء. سو ماتان هذا الصباح لو سوليي الشمس بغيل زعما مشرقه. دو نوفو دون لو سيل بلو في السماء من جديد. بحال هذا الصباح الشمس مشرقه من جديد. دون في لو سيل بلو السماء الزرقاء. روبير اي ريفيي دو بونور. روبير هذاك ولد عمو اللي في العربيه مالو فاق. سي ريفيي زعما فاق. دو بونور في الصباح بكري. il appelle Didier. عيط لديديي. دوبو هي انهض. انهض ديديي. réveille-toi. فاق استيقظ. je te mène زعما غادي ناخدك dans les bois pour chercher des champignons. غادي ناخدك وسط الحقول باش تقلب chercher لو فيرب chercher تقلب تبحث des champignons زعما لي champignons هما الفطر. mets هنا لو فيرب mettre. مي تي غروس شوسور. شوسور هما الصبابط. خود صبابطك هذوك الكبار. اتفقنا؟ اي ان تريكو دو لان. واحد اسمح لي تنقولوا التريكو هو واحد الكبوط ما نعرف شنو سميتو باللغه العربيه. واحد البيدله من الصوف. جو في شيرشي دي بانيي. انا ساذهب لابحث ولا سابحث عن بانيي واحد السله باش يديروا فيها هذوك الحوايج. هانتوما هي البانيي شفتوا. هيا بانيه هذا هو روبير.
هذا هو ديدييه، هو لبس واحد الصباط شتو كبير وقدا واحد التريكو، هذا هو التريكو دو لا زعما ديال الصوف. الوغ ندوزو للباراغراف نيميرو 2 غادي نحاول نقراها اون فرونسي اي ابري نديرو ليكسبليكاسيون ديال لي زيكسبريسيون ديفيسيل. اي فوالا nous deux amis dans le bois. Comme c'est agréable, l'air est frais. On dirait qu'on marche sur un tapis multicouleur. Rouge, jaune, gris, marron. Ça sent bon la terre et les feuilles mouillées. غادي نحاولوا نشرحوهم. Et voilà. Et voilà وها هو. Nous deux amis dans les bois. هاد الأصدقاء بجوج مالهم dans les bois زعما في الحقول ولا في الحقل. Comme c'est agréable يا إنه رائع. L'air est frais. الهواء بحال تنقولوا طري. On dirait qu'on marche sur un tapis. نقدروا بحال تنقولوا بأن تنمشيو في واحد طابي وفي واحد السجادة اللي هي ميلتي كولور زعما فيها الألوان بزاف. شي سجادة متنوعة الألوان، كاين الأحمر غوج، كاين جون أصفر، كاين غري اللي هو رمادي، كاين مارون اللي هو بني. الوغ هنا تنهضروا ان طابي ميلتي كولور. Ça sent bon la terre et les feuilles mouillées. تتحس بأن الأرض لا تير مالها تتحس بها مزيانة بون جيدة. ولي فوي مويي الأوراق المبللة، مويي هي مبللة، لي فوي هي الأوراق. Robert coupe des branches pour en faire des bâtons. Tiens, prends un bâton. Didier, c'est très commode pour écraser les feuilles qui cachent les champignons et si tu vois un serpent, tape dessus, n'ayez pas peur. غادي نحاولوا. روبير هو هذاك ولد عمو اللي في العروبيه مالو كوب دي برانش، قطع غصن ولا اغصان بور اون فير دي باطون باش يدير بحال تنقولوا واحد العود اللي يبداو غاديين وتيخدموا به، فهمتي؟ واحد العود اللي تيخدموا به. تيان خود برون ان باطون، خود هذا الباطون. دابا فاش تكون غادي تيكون عندك واحد العود تبقى غادي وتتهوى. هنا الا لاحظتوا هو تيقطع، شتي تيقطع هذا هنا تيقطع هاد لي برونش، هو تيقطع هاد البرونش راه ديجا عطا. شتي باطون كيفاش داير تتم غادي وتتكى عليه وكاين الوراق وتبدا دير هكا الوراق باش تبان لك شنو كاين من تحت، واش كاين لي شامبينيون واش كاين حوايج اخرين. سي تري كومود بور اكراتي لي فو، انه بحال تنقولوا سي تري utile، سي تري utile زعما انه جيد مثلا ولا صالح مثلا بور اكراتي باش تدفع ولا باش تحيد لي فوي كي كاش دي شامبينيون، باش تحيد الاوراق اللي تيضرقوا ليه هذوك شنو هو هذوك الفطر. اي سي تو فوا ويلا شفتي، اي سي تو فوا الا شفتي ان سيربون واحد الافعى طاب دوسو ورك فوق منها، دوسو زعما فوق منها. نيي با بور ما تخافش ما تخافش. Alors, nous sommes le paragraphe numéro 4. Didier espère bien qu'il ne verra pas du serpent et n'est pas très courageux. Tout en marchant, il tape devant lui sur les feuilles et fait beaucoup de bruit. Ainsi pense-t-elle, les serpents auront peur et se sauveront. Didier هو هذاك اللي جا من المدينة جا عنده العربية. espère يتمنى bien que باش ما يشوفش، هنا لو فيرب فوار في الفيتور، باش ما يشوفش ولا باش ما لا يرى مثلا دي سيربون، باش ما يشوفش هذاك شي افعى ولا شي حاجه ولا شي حنش. علاش؟ حيت هو ما عندوش الشجاعه. اني با تري كوراجو، ليس شجاع بما يكفي. تو او مارشون زعما هما غاديين. ال تاب دوفون لوي سور لي فوي اي في بوكو دو بروي، تي بحال فاش تيمشيو تيحطوا رجليهم فوق من الربيع والربيع تيدير اصوات. هو فاش يدير هذيك الاصوات انسي بونستيل، هو تيظن بان لي سيربون اورون بور اي سو سوفرون، تيظن بان الافاعي زعما تتخاف وتتم هاربه. فهمتيني ولا فهمتوش؟ هنا جوني ان كري روبير، جوني ان عندي وحده كري صراخه روبير ولد عمو اللي في العربيه قال له عندي وحده. الاخر بطبيعه الحال اللي هو سميتو ديدي شنو يقول كوا ماذا؟ ان سيربون افعى، هو بالخلع فهمتوا؟ مي نو لا با ان سيربون، ليست افعى، ان شامبينيون. regarde comme il est gros، انظر كم هو كبير. فوالا هي هنا بحال هنا تم غادي وبان له هنا واحد الشامبينيون، قال له اوني ان هناك واحده. شفتوها؟ هذا شنو قال له؟ قال له كوا ان سيربون. هو جاوبو لا، قال له شنو قال له ها هي regarde un champignon regarde comme il est gros.
اتفقنا. هذه ليستوار ديال اليوم وراه فيها التتمه اسويفغ هي تتبع. حنا غادي نحاولوا نكملوا ان شاء الله في الفيديو الجاي. حاولوا تقراوه بليزيور فوا، حاولوا تعاودوه باش تعقلوا لي زيكسبريسيون ديفيسيل، حاولوا تقيدوهم عندكم هكا باش تغنيو الرصيد اللغوي والرصيد المعرفي ديالكم، وباش تزيدوا ان شاء الله لقدام في لابرونتيساج ديال لا لونغ فرونسيز. ما تنساوش تبارطاجيو لا فيديو مع لا فامي ديالكم، لي زامي ديالكم، في لونطوراج ديالكم. كان معكم يا زينتي الامل، بكم في فيديوهات جايه تنقول لكم السلام عليكم. ليستوار ديال اليوم عنوانها la fin de l'été. la fin هي النهاية، l'été هو الصيف، alors نهاية الصيف. اتفقنا. حاولوا تعقلوا عليها، الله يعطيكم السر. la fin هي النهاية، l'été هو الصيف. نبداو على بركة الله. le soleil هي الشمس. le soleil avait brillé tout l'été. الشمس هنا لو فيرب هنا افي، هنا زعما لو فيرب افواغ فاش في لامبارفي. كانت مشرقة خلال الصيف، زعما الصيف كله. شاك ماتان كل صباح، دو بونور في الصباح الباكر، كل صباح باكرا. il montait dans le ciel. monter هو لو فيرب monter، هذا هنا مونتي في لامبارفي. بزاف فيكم تيقولوا لي شرح لنا حتى الازمنه. مونتي هنا في لامبارفي. الوغ كانت تصعد الى السماء، دون لو سيال، السماء. الوغ لا فلور دي شون سوفري. الوغ اذا لا فلور هي الورده ولا الورود ديال لي شون. لي شون هما الحقول، سوفري زعما تفتح، كانت تفتح حتى هي في لامبارفي. اغلبيه فاش نهضروا على القصص نبداو نترجموا في لامبارفي. لي فوي دو لاربر بريي. لي فوي أوراق الأشجار تلمع، كوم دي بيجو مثل المجوهرات. لي غونديل هو واحد النوع من أنواع الطيور، هذا عرفتو، ما نعرف شنو تسميو باللغة بالدارجة، كل مدينة وشنو تيقولوا له. لي غونديل كيتي سون ني. لي غونديل هذاك الطائر كيتي زعما تيخلي، كان تيخلي ولا تيسمح زعما في العش ديالو. ني هو العش. اي دونسي دون لا لوميير، ويرقص في الضوء. كار لا بون شالور، لان لا بون شالور زعما هذيك الحراره الزوينه ديال دي سولاي ديال الشمس. غيشوفي زعما كانت تسخن او تدفئ. تو لو موند كانت تدفئ العالم كله ولا الجميع. مي لو سولاي ايتي فاتيغي دافوار طون ترافايي. مي هي ولكن لو سولاي الشمس ايتي فاتيغي زعما ولات عيانه دافوار طون ترافاي، لانها خدمت بزاف خلال هذاك الموسم كله ديال الصيف. il se levait plus tard maintenant. اليوم ولا دابا حاليا ما بقاتش تطلع كيف كانت تطلع بكري. دابا في الصيف الا لاحظتوا بان الشمس تطلع بكري، كيف قلنا دو بونور، تطلع بكري، تتشرق مع 3 مع 3 ونص تتبان لك طلعت. باغ كونطخ فاش تيبدا يمشي الصيف غدا وتتاخر في الشروق ديالها. لوفي بلوتار زعما متاخره الان. يسو كوشي بلوتو وتتغرب بكري، ماشي عاوتاني في الصيف تطلع بكري وتتغرب معطله الا لاحظتوها. يسو كوشي بلوتو. ان بوتي نياج غري. ان بوتي هو نياج، زعما نياج هو السحب. سحابه صغيره لونها مثلا غري اللي هو رمادي. arriva dans le ciel، اتت الى السماء. شفتوها هما تما جايه. puis un autre ثم اخرى. puis هي ثم un autre اخرى. crois-tu que le ciel va nous chasser aujourd'hui؟ crois-tu هل تعتقد que le ciel ان الشمس va nous chasser aujourd'hui؟ non le soleil trop fatigué زعما va nous chasser aujourd'hui زعما غادي عاوتاني تسخنا وغادا تبان وداك الشيء. non le soleil est trop fatigué، لا الشمس عيانه بزاف. سي نوتر تور. هادو شكون اللي قالها؟ هادي قالها هذاك لو نياج اللي جاو، هذوك السحب اللي جاو قالوا هاد القضيه. قالوا بان واش تظن بان هذيك الشمس غادي عاوتاني الا دفاتنا راه غادي ندوبو، ما غاديش نبقاو تنبانو، غادي تولي تتبان غير الشمس. فهمتوني ولا فهمتوا؟ زعما غادي ما غاديش حنا يبانو كاع. سي نوتر تور. قالوا لا لو سولاي اي ترو فاتيغي، الشمس عيانه دابا. سي نوتر تور زعما الدور ديالنا. اي لو سيال سو كوفغي دو نياج، والسماء عمرت ولا امتلأت باش بالسحب. كي كاشير لو سولاي، كي كاشير زعما يخفون الشمس. بليك بلوك هذا الصوت. جو بو فونير اوسي، استطيع ان اتي انا ايضا. دي لا بوتيت فوا دو لا بلوي، هذا الصوت ديال لا بلوي. قال لهم بليك بلوك تا انا جو بو فونير اوسي، تا نقدر نجي دابا. اي لا بلوي سو مي ا طومبي،
ولا بلوي الامطار بدات في النزول. او جاريف اوسي، عاوتاني شي واحد دار هاد الصوت هو جاريف اوسي. تاعنا غادي نجي دابا دي لا غروس فوا دو فون. لا غروس صوت الكبير، فوا هو الصوت، غروس كبير، دو فون فون هو الريح ولا الرياح. اي لو فون سو مي ا سوفلي، وعاوتاني هذاك الريح بدا تيسوفلي زعما تيدير هذاك الصوت ديالو. جو نيم با لا بلوي، لا احب الشتاء. دي لا فلور دو شان، الزهره ديال هذيك الحقول ها هي شنو قالت انا لا احب الشتاء. اي لا فلور سو فيرما اي elle était morte. هذيك لا فلور قالت بانني لا احب الشتاء، الوغ شنو دارت مسكينه؟ ها هي تسدات. كاينه ولا ما كايناش؟ فاش تسدات شنو وقع لها؟ elle était morte، ماتت. فهمتوا ولا فهمتوش؟ غادي نكملوا. جو نيم با لو فون، لا احب الرياح. دي لاغبغ، ها هي لاغبغ شفتوها قالت لا احب الرياح. الوغ فاش ما تتحبش الرياح شنو غادي دير؟ دي لارب كي ترومبلي، اي لارب ليسا طومبي سي فوي. فاش جا الرياح الاشجار شنو تيوقع لها؟ تيطيحوا الاوراق ديالها. جو نيم با لو فروي، ديزولي، جو نيم با لو فروا، لا احب البرد. هذه عاوتاني شكون غادي يقولها؟ دي لا بوتيت ايغونديل، هذيك الطائر غادي يقول انا لا احب البرد. الوغ شنو خصو يدير؟ اي لي غونديل سونفولا فير دي بيي بلو شو، هذيك لي غونديل علا وطار نحو فيغ، نحو دي بيي بلو شو، نحو بلدان، بيي هي بلد، دي بيي بلدان، بلو شو زعما دافيه ولا سخونه اكثر. لو طون ايتي فينو، ابخي ليتي شنو تيجي؟ تيجينا لو طون. ابخي لو طون، لو طون هو الخريف، لو طون شنو تيجيني وراه؟ تيجيني وراه ليفير، اي ليفير هو الشتاء، اي ابخي ليفير عندي لو برانطون. الوغ عقلوا عليها، ليتي، لو طون، ليفير اي لو برانطون، هادو هما لي سيزون ديال العام اللي تيكون. نحاول نقراها باللغه الفرنسيه دابا في دقه واحده. لا فان دو ليتي. Le soleil avait brillé tout l'été. Chaque matin de bonne heure, il montait dans le ciel. Alors la fleur des champs s'ouvrait, les feuilles de l'arbre brillaient comme des bijoux. L'hirondelle quittait son nid et dansait dans la lumière, car la bonne chaleur du soleil réchauffait tout le monde. Mais le soleil était fatigué d'avoir tant travaillé et se levait plus tard maintenant et se couchait plus tôt. Un petit nuage gris arriva dans le ciel, puis un autre. Crois-tu que le ciel va nous chasser aujourd'hui? Non, le soleil est trop fatigué, c'est notre tour. Et le ciel se couvrait du nuage qui cachèrent le soleil. Plic-ploc, je peux venir aussi, dit la petite voix de la pluie, et la pluie se met à tomber. Oh oh, j'arrive aussi, dit la grosse voix du vent, et le vent se met à souffler. Je n'aime pas la pluie, dit la fleur du champ, et la fleur se ferma, elle était morte. Je n'aime pas le vent, dit l'arbre qui tremblait, et l'arbre laissa tomber ses feuilles. Je n'aime pas le froid, dit la petite hirondelle, et l'hirondelle s'envola vers des pays plus chauds. Le temps était venu. هذه l'histoire ديال اليوم عنوانها la fin de l'été، نهاية الصيف. سي اون histoire اللي هي زوينه ومفيده وفيها عامره بزاف ديال الباجاج ليكسيكال كي اون غلاسيون افيك لا ناتور، لي سيزون وهاد الحوايج. حاولوا تقيدوهم، حاولوا تعقلوا عليهم، وحاولوا تقراوها بليزيور فوا باش تعرفوا لي زيكسبريسيون كيفاش تيتنطقوا، وهكا ان شاء الله باش تغنيو الرصيد اللغوي ديالكم والرصيد المعرفي ديالكم. ما تبخلوش عليا بالتعاليق، تبارطاجيو لا فيديو مع لا فامي ديالكم في لي زامي ديالكم، هكا ان شاء الله باش كلشي يستافد. كما معكم من زينتي الامل، نلقى بكم في فيديوهات جايه وفي دروس جايه. تنقول لكم السلام عليكم.